عليڪم. وعليڪم السلام. سلا خير تيار تيار ۽ صفا. صفا تيار آهيون. ڏاڍو خوش پيو لڳين الا ڪهڙي ڳالهه آ اسان کي به ٻڌاء الا. خوشيء جهڙي ڳالهه آ شادي پيو ڪيان. خوشيء جي. بابا خوشيء جهڙي ڳالهه آ شادي پيو ڪيان. ڪڏهن آيو شادي؟ آچار جو ڏينهن. آچر ڏينهن ۾ اڃا 5 ڏينهن پيا آهن، هينئر ئي تون خوش پيو ٿين، اڄ ته ڪپڙن ۾ نه پيو ماپين. غريب جهڙو ماڻهو آهيان، قسمتي پيو شادي ڪيان. بس الله خير ڪيو اٿئي شادي هاڻ ڪر، همت ڪري وٺ، ڀلا مائٽن مٽن کي ڪوٺ ڏنو اٿئي؟ ها. بس پاڻ جي پاڻ سان ڳالهايو اٿئي؟ پاڻ سان ڪونه ڳالهايو اٿم، باقي انهن جي مائٽن سان ڳالهايو اٿم. مائٽ راضي ٿيا آهن؟ ها. ڪنوار سان ڇو ڪونه ڳالهايئي؟ ان سان ڪونه ڳالهايو اٿم. دير ڇا جي ٿو ڪرين؟ ڳالهاء وٺ ڪنوار سان، دير نه ڪر. کڻيس فون. دوسري لائن پر مصروف هي. دوسري لائن تي مصروف هي. لٺ ڪو مٽ مائٽ جو ڀلا هڻيس، دوسري لائن تي مصروف متان ڪم نه خراب ڪري. فاروق ڏينهن ٻڌجي ويا. ماسات جو آهي. هن سان ڳالهايان، مون کي ڏي ڳالهايان. تون ڳالهائينس ڀلا. ڏي ڀلا. هلو ادا السلام عليڪم. خير تيار. ها مون چيو ماسات جي شادي آ آچر جي ڏينهن. ها باقي 5 ڏينهن آهن. ها پاڻ دوسري لائن تي مصروف آهيان، اڃا چيائين هن سان ڳالهايو ڪونه اٿم. ڪنهن سان؟ اڙي ڀڄي ڪيئن وئي؟ سچي ٻڌاء، اهو ته همراهه سان ويل ٿي ويندو. هن سڀ ڪجهه وٺي آيا، ڏاج هيڏانهن هوڏانهن سڀ ڪجهه. چلو ٺيڪ آ. ڪنوار ته وري ڀڄي وئي اٿئي. بس ڪر بس ڪر، ٻيو وٺنداسين. بس ڪر بس ڪر، بس ٻيو وٺنداسين. مڙس ماڻهو ٿي بس ڪر.